اگر نیم ننا نم پر رو تو غسیٹیوری اچانک اسیٹس بریک نمیا دیر شاغک نم دانگوری رے اینگوری رے کسی غمپیرے ولدا دروازہ نہ پاروا اوری رے تو دروازہ تیان چٹکی لیے تو داسا نمان تال مروئی اگر نم طولو کری اچانک اسیٹس نما پجغا تیٹیا لیک تیزان چکک نم برزا اوری رے لیکن کسی غمپیرے ولدا توار کے رے کہ نی دیروس اچانک نما دا کننا نیکندان تیز و چیانٹ نا توار بریک تو نما انتال مروئی اگر نو میننگٹیوری کسرٹ اسی اندنو جانورس خنیرے ارانا کی بدن کچک نائے اور اونا مون مرو آمبارے نمو دے خننگ تو توفہ کے ارفرے اوڑا فیر کیرے فیر کرننگا پدو غیب مرک تو نما انتال مروئی دا اور داوڑنا پین پر اسرارنگا واقعاتاک 1817 غان 1821 نا نیامٹی امریکی جان بیل اور اونا خاندان تن پیش بسر دا واقعاتا تا باروٹ اولی کوار مارٹن اسے کتابس لکھا ولدا دا باروٹ کئی فلم کم جوڑ مسر دا قصے تاریخ اٹی بیل وچ چنا پینٹ یاد تخنگانی دا قصہ نا ابتدا 1817 غان شروع مس ارا وقتا جان بیل کسر اٹینا کے او اندونو جانورس خنا ارانا کی بدن کچک ناس لیکن اونا مون مرو آمبارس جان بیل اوڑا فیر کرے لیکن دا اچانک غیب مس اور دا کا پت جان بیل نا مار اسے اندونو چکس خنا درخت سے اتولو کس ارا وقتا کے دا چک بال کرے تو باز بلو نس اور دا کا بیدس دانا مسڑ اندونو نیاڑیس خنا ارا کی گونکیو پچ بیناسس درخت سے جلونٹ کنگا کے ارا وقتا دا مسڑ اونا کنڈائنا تو اے گونکی پچ والا غیب مس دا خاندان نا نوکر پارے کے ارا وقتا کی اوتین اوراغ اینا کے اونا پدٹ سے خیسنو کچک قسم روانہ مس سکے دا واقعاتا تا سلسلے بیل خاندان نا اورا اس کانم سرمس اورانا کمرو دیوار تیٹی اچانک تیز و ٹک ٹک نا توار مس سکے ولے دانگینگ دا بندگا قرار ہے اچس خنتور ہے اور بعض وقت اندم مس سکے کہ اوفتا بسترغا تا کیرغان اندنو توارس مس سکے دن کے کسس بسترغا تی کننگٹیے انداوڑ فرشان اندنو توار بس سکے دن لگا کے کسے زنجیرٹی تفینو اور چکنگٹیو وارس اندم مسکا کہ عجیب و غریب و جانوراتا توار بس سکے ولی اوفتا ریا اچس خننگ توے کے وارس دن مسکے کہ اسے جانورس خننگا کے دا جانور تیزی اٹوفتا کنڈا بس سکے ارا وقتا کی اوفتیا سر مس سکے اور دا جانور غیب مس سکے دا واقعاتا تا وجغان پورا خاندان باز پریشان مس خوف و پریشانی نا وجغان جان بیلا فالج نا ٹیک مس ولدام دا سلسلے سلطوے خاندان والا کرا وقتا کی خاچار ہے اوفتا بسترغاتے اسے ٹس تیزی اٹ چکا کے دا بشم سردانگیں گرا رکس سے خلطو اور وارس اندم مسکے کہ دافتا بدنا سیل خل کرے اندنم مسکے چونڈی کو مل کرے اور دافتو اندنم مسکے کس زیلا تیرتنا دافتے شرا کے دا خاندان باز زیادہ پریشانس اندہ پریشانی تیٹی جان بیلم وفات کرے ارا وقتا کہ او دورٹی دا کس سے باز مشہور مس تو باز بندگاک بسر او سمجھار کی دا مزاق کسی اور تحقیق کے بسر لیکن اوفتو مندنو واقعات مس کے اوم نرارے نارک دا واقعاتا کنداخس پریشان کو نصر کے جان بیل دا واقعاتا تا وجغان فوت مس ارا وقتا کہ جان بیل کسکک او کاپت دا واقعاتا کم مرسا آخر کار ختم مسر دا قصہ نا باروٹ مختلفی تک مشہور اوفتیٹی اسی تزدادے کہ بیل خاندان نا زمین نا تنازع سے نیاڑی اسی دوس اندہ تنازع نا نیامٹی نیاڑی فوت کرے اور ولدہ دا نیاڑی نا روح بس سکے دا خاندانان بدلا لنکی اور ارا وقتا کے پارے دا نا روح تینا بدلے الکک تو دا واقعاتاک سلیسر ختم بسر دا قصہ غا بازاک یقین کے رہے تو بازاک پارا کی دا بیل خاندان نا ویم مسنے ارادے کے بروکنگا لکھاریک بڑا چڑھا کے لکھانو